علاقہ ہے۔ اتھاں کوئی وارداتاں نہ تھیندیاں۔ جݙݨ دی بے روزگاری آئی ہے، مہنگائی آئی ہے، لوکاں دیاں فیکٹریاں بند ہن، لوکاں دی تعمیرات بند ہن، سیمنٹ دا کتھے ریٹ ہے، سلٹ دا کتھے ریٹ ہے، مزدور گھر ٻیٹھے تے اپݨے ٻالاں دا پیٹ پالݨ کیتے او چوری ڈاکہ نہ کریسی تے کیا کریسی؟ میاں شہزاد مقبول بھٹہ، پیرزادہ میاں شہزاد مقبول بھٹہ، دیکھو دیکھو کون آیا، دیکھو دیکھو کون آیا۔ ول آہدن کہ اے نون لیگ والے بڑے ٻولیندن، نیب اچ کیس کروا ݙیسوں، تے میاں کرا ݙیو۔ غریب دے حقوق دی جنگ اگر اڄ اساں نہ لڑسوں تے ول کݙاں لڑسوں؟ میرے بھرا خاموش تھی ونڄن ذرا، اے بھائی صاحب۔ کرو غریب دے حقوق دی جنگ اگر اڄ اساں نہ لڑسوں تے ول کݙاں لڑسوں؟ ہیں ڳالھوں آہداں میرے بھراؤ، اپݨے ووٹ کوں ایں دفعہ چوری نہ تھیوݨ ݙیوائے۔ پولنگ تے میکوں یاد ہے پیا، ساݙا پولنگ جیڑھا ہئی پیا، او الحمدللہ اتنا اچھا چلدا پیا ہے پورے حلقے دے وچ۔ پر تھیا کیا؟ بھائی جان مہربانی کرو، ذرا ٻہہ تھیوو سیٹاں تے، شور نہ کرو۔ تہاݙی مہربانی بھائی جان۔ عرفان خان گروپ صاحب مہربانی کریسو، لیڈر صاحب خطاب کریندے پئین، مہربانی کریسو۔ پولنگ ٻہوں اچھا چلدا پیا الحمدللہ۔ ہر پولنگ تے رش ہئی تے ہک آواز ہئی کہ شیر کوں ووٹ ݙیسوں۔ پر کیا تھیا؟ او حقائق تہاݙے سامݨے۔ پاکستانی قوم تے ہک او شخص ٻلہا ݙتا ڳیا جیندا صرف کم کرکٹ کھیݙݨا ہئی۔ ایسا حکمران جیڑھا اپݨا گھر تک نہیں چلا سکدا۔